اهي اندر اجارجي وڃن، منهنجي محبوب جي محبت سان سينگارجي وڃن. پوء هن سيني جي اندر پرينء جو پيار، حضرت محدث دهلوي رحمة الله تعالٰي عليه فرمايو، اگر چاهيو ٿا ته نبي جي محبت نصيب ٿئي ته منهنجي محبوب جو شان گهڻو ٻڌندا ڪيو. اگر محبت آهي چئو اڃا وڌي ته پوء منهنجي محبوب تي گهڻي صلات پڙهندا ڪيو ته الله تعالي اوهان جي سيني جي اندر نبي جو پيار وڌائي ڇڏيندو آهي. ڏاڍيان سبحان الله چئو. سجاد قادري تون به ڏاڍيان ڀيڄ دستگير جو نالو. عبداللطيف قادري ڏاڍيان مصطفيٰ ارشد علي سائين ڏاڍيان ته ڀيڄ دستگير. غلام محي الدين قادري ڪاڏي ويو؟ قادري ڏاڍيان سبحان الله چئو. هٿن کي مٿي کڻي ته ڀيڄ دستگير جو نالو. ڀيڄ دستگير. او منهنجي پرينء جا پروانا! اما آمنه ٿي فرمائي، منهنجي محبوب رسول الله کي الله تعاليٰ پنهنجي قدرت سان سينگاري ڪري موڪليو آ. دنيا ۾ اهڙو ڪو لال آيو ڪونهي، جنهن کي رب ڪريم ائين سينگاري موڪليو هجي، ڇو جو منهنجي محبوب جي آمد به تي الله تعاليٰ فرمايو، او پرين توکي ڪيئن بنائي موڪليان؟ آدم پنهنجي مرضيء تي، نوح پنهنجي مرضيء تي رب بنايو، شيث عليه السلام پنهنجي مرضيء تي بنايو، سڀ نبي رب پنهنجي مرضيء تي بنايا، پر تو اسان جي مصطفيٰ کي رب ڪريم پنهنجي مرضي معنيٰ مصطفيٰ جي مرضيء سان بنايو. الله تعاليٰ پڇا ڪئي، پرين! توکي ڪيئن بنائي موڪليان؟ او منهنجا رب! جيڪڏهن مون کان پڇا ڪئي اٿئي ته مان مصطفيٰ کي وارن کان وٺي پيرن تائين نور ئي نور بنائي موڪليان. دو جهان ڪي والي ڪا دو جهان پي سايا هي ان ڪو خدا ني ان ڪي مرضي سي بنايا هي. هٿن کي مٿي کڻي ڀيڄ دستگير جو نعرو. نوري نوري جلوي هين. ڪيسي پياري جلوي هين. چاند ان ڪي قدمون ڪي ڀيڪ ليني آيا هي. ان ڪو خدا ني ان ڪي مرضي سي بنايا هي. سبحان الله سبحان الله. ڏاڍا تڙ ڪري سبحان الله چئو. بابا مصطفيٰ نور اعليٰ نور چئو نور اعليٰ منهنجا مولا جيڪو ڏاڍيان چوي ان جو دنيا جو هر هڪ سور ختم ڪري ڇڏيان مصطفيٰ نور اعليٰ ڏاڍيان ڏاڍيان محبوب جا پروا نور اعليٰ نور. ملان کي ان تي به چڙ آ. نبيء کي نور چئو ته به ملان چڙي. نبيء کي حاضر ناظر چئو ته به ملان چڙي. نبيء کي شفادار چئو ته به ملان چڙي. يارهين ڪيو ته به ملان چڙي. ميلاد ڪيو ته به ملان چڙي. امام حسين پاڪ جو نياز ڪيو ته به ملان چڙي. بيشڪ. خبر ناهي آيو ڪهڙي چڙيا گهر مان آهين. سبحان الله هٿن کي مٿي هٿن کي مٿي کڻي ڪري چئو ڀيڄ دستگير ائين نه زوردار نعرو ڀيڄ دستگير. بابا محبوب جي نور جو چئو بابا الله به نور نبي به نور توهان ته شرڪ ڪري ڇڏيو. ملان کي الائي ڪهڙو ڇرڪ آيو آ. شرڪ نه ڇرڪ. ڇرڪ. ڏاڍا ته چئو. سبحان الله. بابا الله به نور نبي به نور پوء ته توهان نبي کي الله سان گڏائي ڇڏيو. واڙي وا چٻا. چيس ايترو عقل اٿئي بابا سڀ ملائڪ نور مان ٺهيل آهن. ها ها واه ها. هٿن. کي مٿي فيض دستگير. سڀ فرشتا به نور مان. نور آهن. سڀ فرشتا به ڳالهايو نٿا. سڀ فرشتا جبريل چئو نور، حضرت اسرافيل، ميڪائيل، عزرائيل. ڳالهايو جاتي وقت آيو ڇڏيندو ٿورئي گمري ساڳي ڏيندو پر مغوء جي غلامن جي لاء ڪجهه هٿ هلڪو رکندو آهي. هڪڙي عزرائيل سان رکي ياري، چي ابا هاڻي ڳالهه ٻڌ، جڏهن ميڏا ٽيم پورا ٿي وي نه ته ميڪون ٿورا اطلاع پهلي ڏيوين. سبحان الله سبحان الله. ڪيڪون پيا آکي؟ عزرائيل. عزرائيل عليه السلام کو. بابا مين دوستي ته رکي هئي پر ڪجهه فائدا ته گنا نه. بابا جڏهن ميڏا ٽيم پورا ٿئي ته ميري پار اٿئي. ٻه ٽي ڏهاڙي پهلي ته ٻڌاء مين تياري ته ڪران نه. مان کي ٻڌاء ٿي ته مين نماز گهڻي پڙهسان، سجدي گهڻي ڏيسان. ميڪون ٻه ٽي ڏهاڙي ڪجهه پهلي ٻڌاوين. بس هڪڙا ڏينهن ٿيا جي عزرائيل آڻ مٿون کڻيس. هي کٽ تي ستا پيا سدا. هي پيراندين کان آ ڪڍ. ڪي چي بابا تيڏا ٽيم پورا ٿي گيا. بابا تون جو آکيا ته مين پهلي ٻڌائي سائين. آ ڪي ابا عزرائيل کي ڏي خبر فلاڻا تيڏي ڳوٺ دا فلاڻا ماڻهو فوت ٿي گيا ڪي ها. تيڏي علائقي دا فلاڻا ماڻهو ڪي ها اهو به فلاڻا ماڻهو ها اهو به فوت. اهو ٻڌائڻو نہیں ٻيا ول ڪي اهو ئي ته ٻڌائڻو نہیں. تيڏا ٽيم پورا ٿي ويا بس. جبريل جيوين جو عزرائيل جيوين اڳتي ٿيا اي آڻ اٿ کٽ تون ڀڳا. اي کٽ تي چوڌاري عزرائيل پڇون بس ايندي به حياتي تي ڪجهه منٽ هن. سبحان الله. عزرائيل پڇون اي اڳتي ته عزرائيل ڪو ته ڏيکي ته اي پيا نه ٿئي. ايندي گهر جي ڀاتي ته ڪونه پئي ڏيکي. بس اي اڳ اڳون جبريل پڇون اهو عزرائيل پڇون. سبحان الله. عزرائيل به ته اها گهڙي به ته وري گهڙي هي نه. بس کٽين the مٿون، مال the مٿون، ڪونرين the مٿون همراهه. گهر والي ڏکيا اهڙا ساڏا همراهه چريا ٿي گيا الائي ڪيا. بابا هي پڪڙو ته سهي. بس ڊوڙا ڊوڙا ڏيٺ هي ڪو دسيو ني. عزرائيل هڻ مٿون کڻيا. اي ڏيک عزرائيل تيڏا ڏوهه ڪڙي اپڙي ئي ڦر گئي. سبحان الله. تنهنجو ڪڏو ڪڙي پنهنجا ئي ڦري ويا آهن. بابا اهو وقت ايندو ته عزرائيل ڇڏيندو ته ڪونه. ڏاڍيان ته سبحان الله چئو. پر يار.